بحبها قوي، والسحبة حابه العين الجولد ده؟ بصي اللي انت شايفاه، بس انا مش حابه يعني يبقى فوق العين روز. لا مش هحط روز خالص. حابه بينك بس في خدودي كده، البينك اللي انت بتعمليه ده بيبقى كيوت قوي. ماشي. واللبس نود، وسحبة العين انت بتعمليها. يعني انا كده كده الستايل بتاع الميك اب بتاعك عاجبني، فاللي انت شايفاه بقى. ماشي انا واثقه فيكي. متقلقيش. اطلعي يا قمر. تقولي حاجه كمان بعد ما نخلص يا ماما. عيون القلب سهرانة ما بتنامش لنا صاحية ولا نايمة، ما بقدرش تبات الليل يبقى